معناسیندا ائشیتمه‌ده اونلارا بؤیوک درجه آللاه تعالی‌دان اصطلاحلاری وورموش اولماسین. آنا، کاش اولایدین. آنا، کاش اولایدین آتش دنیزدن، یاغیشلار یاغاندا سنه باخایدیم. آنا، کاش اولایدین آتش دنیزدن، یاغیشلار یاغاندا سنه باخایدیم. ال اوزادیب گؤیدن یاغیش دله‌یدیم، بوینووا یاغیشدان اویماق تاخایدیم. آنا، کاش اولایدین آتش دنیزدن، یاغیشلار یاغاندا سنه باخایدیم. ال اوزادیب گؤیدن یاغیش دله‌یدیم، بوینووا یاغیشدان اویماق تاخایدیم. آنا، کاش اولایدین گؤز گیله‌سینده، یئریمی سالایدیم، سن بیر یاتایدین. آنا، کاش اولایدین گؤز گیله‌سینده، یئریمی سالایدیم، سن بیر یاتایدین. سونرا آی کیمی بیر بدیرلنیدین، گؤزومه گؤرسنیب سونرا باتایدین. گؤزومه گؤرسنیب سونرا باتایدین. به به، به به.